دوستو، السلام علیکم۔ میں ہوں آغا کاظم اور میزان چوک پر ایک بار پھر لوگوں کی فرمائشیں ہوتی ہیں کہ آغا جان کے ساتھ آپ زیادہ سے زیادہ ویڈیو بنایا کرو، کیونکہ آغا جان کی شخصیت ایسی ہے کہ بہت جو نا ہم لوگوں کو اچھی لگتی ہے ان کی شخصیت، ان کی باتیں۔ اور عبداللہ نے تو یہاں تک کہا کہ آغا جان سے آپ پوچھیں کہ ان کے ماضی کے بارے میں، کیونکہ ماشاءاللہ ابھی تک خوبصورتی برقرار ہے آغا جان کا، اور یہ عینکیں، یہ کپڑے، یہ زبردست میچنگ وغیرہ۔ تو آغا جان نے جو نا کئی دلوں کو ٹھکرایا ہوگا اپنی نوجوانی میں، کوئی ایسے کام کئی کیے ہوں گے جس کی پشیمانی ابھی تک آغا جان کے دل میں ہے۔ شاید آغا کی راتوں کی نیندیں اڑ جاتی ہے، وہ سوچ جب حاوی ہوتی ہے ذہن پہ۔ تو آغا جان سے آج بات کرتے ہیں اس سلسلے میں۔ السلام علیکم آغا جان۔ وعلیکم السلام آغا صاحب، آپ کو خوش آمدید کہتے ہیں۔ مای گل سلام موگی، خوش آمدید موگی آغا جان۔ اچھا آغا جان، امی ایگو ایتر کار د جوانی، تازه جوانی که استه نه، عموماً تازه جوانی یگی تر عمر استه که آدم بسیار قدمای آدم سلیپ مونه، د اردو موگه لړکړاو موشه نه. دیگه ماشاءالله خوبصورتی تا بالی که استه، خو ایتر بفهمین که د نوجوانی شمو خو د چی چیز بودی نه. دیگه د نوجوانی آغا صاحب ایگو ایتر کار که سوچای شی، یادای شی تا بالی د دماغ شمو وابسته استه، از د ذهن شمو هیچ بور نموشه. دیگه ایگو ایتر قصه آغا صاحب که امروز فالوورای شمو می‌خوایه بشنوه که بھئی آغا جان چی رنگا جوانی تیر کده، نوجوانی، جوان خو تا بال استین ماشاءالله. د فارسی بگم، د اردو؟ فارسی بگین آغا جان، فری استین، ها، بگین، فارسی بگین. ایتر آغا جان گفته شی، یقین مونی اوقس که د او ټیمای سابقه از خود گفته شی شناخت د مینکلی از خود هم بودک هم نبودک نه. امو ټیم هم کم بیش مردم آواز می‌داد. حالی ماشاءالله منی امزی 7، 8 سال که موجوده ما هستم، از قومی از ما برو، غیر قوما، غیر قوم. بلی از ما آوازا میده که آغا جان. علاوه ازره. علاوه ازره که منی بلوچستان ما زندگی مونم. فهمی؟ نه، نه. 4 ماه پیش ما د لاهور رفتم، من بلی هم یک دنه آواز داد. از استرالیا هم بری از ما آفر آمده. برای صیغه یا برای عروسی یا برای دوستی؟ دیگه آغا جان، ماشاءالله چی گوام. نه خو ما آغا جان باید بفهمم. صیغه خو کاری ملایی و دیگه، مو صیغه یاد نداره. نه، بازم آغا جان، مطلب ای که از استرالیا که شما را آفر آمد، ای برای دوستی؟ برای عروسی شونه نه، نکاح والا، ها، مو تور می‌خوای. بس ما نه، شکر خدای من نواسه درم، شکر خدای. د روزای بدی از مو، د روزای مجبوری از مو، فیملی که است به خانه والا قد از مو ساتھ داد آغا جان. بالکل. ٹھیک ہے یا نه؟ بالکل، د غریبی. عالم مو غریبی است، نه کالای مو نوشده، نه چپلی مو نوشده، امو کونه سیدری جای. آغا جان، ٹھیک ہے، لیکن ماشاءالله پرسنالٹی شمو ایتر استه نه، اگر جیبای شمو خالی باشه هم مردم چیز نمونه که جیبای آغا خالی ہے. جیب مو خالی، غریب آدم. مردم امیر خیال نه که بھئی بنڈلای نوٹ د بغل جیب آغا استه. امو استرالیا والا دختر کی مره گفته بود آغا جان، یار گفته مو یک دنه مره یک دفعه د بروری دعوت داده بود، امزی دوستا هوټل واز کده بود، بس امی تر یک دفعه مو قیلونه، دیگه د منه بروری زیاد قیلونه هوټلا زیاد. قیلول خانه زیاده. زیاده نه؟ بس ما امیر که یک دود زده بودم، بس او گفت یار آغا جان چی دود زده بود، بیخی خوش ماماد. بس امو مثال سلمان خان بری از مه تا کد. ما گفتم سلمان خان چیه؟ مو شاهرخ خان رم کراس کده، امیتابھ بچن رم کراس کده. زبردست، زبردست. اونا یک فیلم اداکاری کده پیش روی مردم. مثال د ډرامه پاکستان د مابین فیلم آغا جان هندوستان پیش دیگه، ٹھیک ہے؟ لیکن مو اگر امروز بری ازی قوم هزاره د منه علمدار روڈ، حلقه 42 یا د منه هزاره ټول، گفته ازی عبدالله که موگفت د روڈ بای پاس که بری آو بجلی که مو بدر شده بودی، ای تو یک فیلم بود، 10 سال، 2024 سال. بالکل، بالکل. ای روڈ بای پاس، ای 11 تاریخ پیش DC کوئٹه، یعنی شاهین صاحب، محسن بھائی، سید عباس آغا، اینا تمام دوستا، کمال بھائی، SHO هزاره ټاون، DSP محسن بھائی، صحیح ہے؟ یعنی بھائی مقصد ای اوریجنل یک فیلم ډرامه است نه، لیکن مو اوریجنل فیلم آغا جان نشان دادی. ای از فیلم اونا قد وردی، قد کلاشینکوف، مو امی تر سیده ساده اسټایل. دیگه همو گبا، همو اسټایل، پټو برادر، همو اسټایل گبا، همی کالا، همو روزم همو کالا بود. حال از خاطر که 13 صفر، امروز 14 صفر، دیشب جلوس بی‌بی سکینه علیه السلام شهید شده. اور ما د یوتیوب چینل کاظم آغا دیدم، اونا را شیر کدم که ازو پیش هر مثال 1 سال پیش بوده یا 2 سال پیش بوده، لیکن چیکار موشد که بی مردم که استه میماد ده علمدار روڈ. اونه دیشاو خوب شده که ده هزاره ټاون جلوس بدر شده، شمو ویډیو را اپلود کدین چینل خو نه. با خود مم شد دیدم، د گروپا شیر کدم. صحیح آغا جان. مردم باید عزاداری خو مت ټیټ. صحیح. امیتر د امین کلی علمدار روڈ هم دیشاو مو رفته بودی. دیگه امیتر یک سلسله ټاون والا سوشل میڈیا شمو مو دیده بودی، یوتیوب چینل. اونا رم مو قبل خادم پرسان کدی، سیکورٹی انچارج، که بابا اونا موگه که مو 14 سال است اینار بدر کده. و ٹھیک، اونا هم عزادار، مو هم عزاداری. او که بدر کده بری خانه خو بدر کده. بالکل، ٹھیک ہے یا نه؟ بالکل. لیکن جلوس بی‌بی سکینه گفت 2 سال شده ای بدر. 2 سال بدر شده. وجه ازو چیه؟ ما قوم رو موگم، عزادارا رو موگم که نه بھئی، مو کوشش مونی که دو نفر منی خو ناراض هم باشه، تو چینل کاظم آغا باشه یا فیسبوک فیضا آیڈی شی یا ټیک ټاک شی، مو می‌خوای که دو نفر را منکل شی ثالثی کنی. عزاداری باید بند نباشه. بند نباشه. عزاداری آغا جان جاری باشه. چی؟ آغا جان، چند روز پیش که د اسپینی روڈ د پیش دفتر RBC که یک بچه هزاره ذاکر حسین که شهید شده بود اور تا حال قاتلای ازو معلوم نشد. ٹھیک ہے نا؟ شمو د ای باره چی موگین آغا صاحب؟ والا ما دیگه انتظامیه را ناکامی شی موگم که صوبایی حکومت استه، مثال او علاقه SHO هزاره ټاون استه یا دشتی SHO تانه استه که 7 بجه شام ټایم که استه میجر د جبل نور شهید موشه. DSP علاقه خروٹ آباد مایه، SHO خروٹ آباد ایریا مایه، تای شی هزاره ټاون استه. ای امو ذاکر حسین که شمو مینگرین 4 تاریخ مهینه 4، 2025 سال، FIR کاپی شی اینه ما بدر کدوم، سوشل میڈیا فیسبوک خو سید رضا آیڈی شیر هم کدوم. اور شاید امروز هفتمی ذاکر حسین جان باشد، بابی ازی د هفتم گرفتار، اینا د غم گرفتار استه. اور ما د غم ازی ذاکر حسین برابر شریک استم. بالکل. ما موگم بچی از ما استه، فامیل هزاره قوم استه. هر بچه بچه شمویه. بالکل، برار مویه، فامیلی یعنی. هر چیزا خوار خوار شمویه، هر مادر مادر شمویه، هر از خود از تمام مو دیگه. مو باید چیزے بری ازینا آواز باید مو بال کنی. دیگه بھئی گپ ای استه که آغا جان، مو یعنی پوری سوشل میڈیا منی آیڈی از خود خو هم پنج دفعه آواز بال کدوم. ٹھیک ہے، امروز چینل طلوع کاظم آغا بلاگر هم آواز ذاکر حسین جان که شهید شده. ای علاقه انتظامیه، SHO بگی، IG پولیس بگی، وقتی که FIR موشه آغا جان نه، ریاست پابند موشه که چای او دزد بوده، ڈاکو بوده، قاتل بوده، باید او را بیگره. اگر امروز یک هفته تیر شده قاتل نگرفته، آغا جان، ما توری چینل شمو بابی ازی ره موگم هفتم مافتم که تیر شد، برادر قد از ما رابطه کنه. دیگه صحیح ہے نه؟ دیگه ما بری ازی FIR که او علاقه SHO کټ کده، هیچ کار موشه که ما برادر جان عزیز من او SHO علاقه را، او IG پولیس، او SSP آپریشن را عدالت کیس می‌زنم که بھئی قاتل چرا گرفتار نشد؟ روی چینل شمو پیغام میدم که برادر قد از ما رابطه کنه. دیگه ما بھئی کیس میس از بابی ازی پیسه نمی‌گیرم، فامیلی یا نه، وکیلا است، خود مستم. دیگه حکومت بسیار کلان، بسیار کلان گپ موگین شمو که نه از خرچه وکیل هم بچاو او گناه که است نه. شمو بسیار کلان کار نیندرو دیگه. مو نوکر قوم استی آغا جان. بالکل آغا، چونکه بحیثیت یک سوشل ورکر که است نه. بالکل. اور ایقدر کلان گپ کس نمیزنه که بھئی بابی شی بایه از ما رابطه کنه، خرچه وکیل را ما برداشت نم نه. بالکل، خرچه عدالت را پورا، چاہے امی مجسٹریٹ مایه که امی FIR شده، ما بار بار نشان، ای FIR ذاکر حسین جان است. بالکل، بالکل، بالکل. دیگه بھئی وکیل تمام حساب کتاب را مو میدی. اگر مو برادر ریاست را د دست خو نگرفته، قانون د دست خو نگرفته، خود SHO FIR کده، باید اینا را چرا نگرفته؟ مو اور یک نوٹس مونی د مطابق قانون د پیار خنده که بابا امی نفر از مو یہ شہید ہوا تھا 4/4/2025 سال، آپ نے بھائی چور تھا، ڈاکو تھا، نہیں پکڑا ہے، قاتل کو نہیں پکڑا، آپ کس چیز کا SHO ہے، آپ کس چیز کا SSP آپریشن ہے، کس چیز کا IG صاحب ہے؟ تو ہم قانون کے مطابق نوٹس کریں گے۔ اور آپ نے دیکھا کہ روہڑی بائی پاس 10/7/2024 سال کو ہم نے بند کیا، 4 دن مجھے جیل کروایا۔ آپ خود گواہ تھے، اس پہ ویڈیو بنائے تھے DC آفس میں، اسی روہڑی بائی پاس میں۔ ہمیں 1 سال سے آغا جان، ابھی جو ہے 20 اور 2025 سال کو، وہ پیشی میرے اوپر ابھی تک چل رہے ہیں۔ اچھا۔ جو میں نے کسی کا قتل بھی نہیں کیا۔ جی، جی۔ میرا ہزارہ قوم جو ہزارہ ٹاؤن میں ٹیکس دیتے ہیں، میرا بلوچ، میرا پشتون، میرے عیسائی ٹیکس دے رہے ہیں۔ جی۔ ہمیں سال ایس ایچ او کیسوں میں پھنساتے ہیں۔ صحیح۔ لیکن میرا بیٹا شہید ہو رہے، ذاکر حسین، ہاں۔ ان کے قاتل نہیں پکڑتے۔ آپ بول آغا جان، میں غلط بول رہا ہوں؟ نہیں آغا جان، آپ تو غلط بولتے ہی نہیں ہو، آپ سولہ آنے صحیح بات کرتے ہو۔ میں غلط بول رہا ہوں؟ آپ کو چینل کے تھرو مجھے میزان چوک میں جج صاحب، جوڈیشل مجسٹریٹ 12 ہو یا سیشن جج صاحب، ہائی کورٹ صاحب مجھے سزا دے۔ کون سی سزا سر جی؟ یہ اگر میں اس باتوں کو غلط کہہ رہا ہوں، جو کہ ذاکر حسین شہید ہوا ہے، قاتل کو نہیں پکڑتے۔ جی، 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 صحیح۔ ہم کہتے ہیں اگر قاتل کو نہیں پکڑتے تو بھائی ہمیں ایس ایچ او بنایا جائے تاکہ ہم قاتل کو پکڑیں۔ بالکل، بالکل۔ جب ریاست اب نہیں کر سکتا ہے، پولیس نہیں کر سکتا ہے، تو پھر آپ کو آغا جان، 7 تاریخ کی رات میں آپ خود حسن موسیٰ کالج کے سامنے زائرین، آپ کا سوٹ کیس بھی میں نے دیکھا تھا۔ جی۔ کہ آپ خود کربلا کی طرف جا رہے تھے۔ جی ہاں۔ اور ہمارا علماء، ہمارا شیعہ کانفرنس، جی۔ ہمارا زائرین، ماں بہنیں بیٹھے ہوئے تھے۔ جی۔ ریاست نے کنٹریل لگائے تھے، پولیس لائے تھے، ایف سی لائے تھے۔ جی۔ لوگوں لوکل ہے، لوگ پاسپورٹ ہے، ویزا ہے، ہر چیز موجود ہے۔ لیکن دیکھو، ہمارے اوپر ریاست ایکشن لے رہے، ہمارے قاتل کے اوپر کیوں ایکشن نہیں لے؟ آغا جان، وہ تو سیکورٹی مسئلہ بہت گمبھیر ہے، آپ کو بھی پتہ ہے کہ حالات بلوچستان کے صحیح نہیں ہے۔ بیچارہ میجر شہید ہوا، ہمارا حولدار بھائی شہید ہوا، ہمارے سپاہی شہید ہوا۔ بالکل۔ یہ سیکورٹی مسئلے ہیں آغا جان، اس کے اوپر اس کو ایشو نہ بنایا جائے تو بہتر ہے نا، کہ سیکورٹی مسئلہ اگر نہیں ہوتا، پہلے بھی جاتے رہے زائرین جو ہے اسی تفتان بارڈر کے راستے میں، سیکورٹی میں، ایف سی کے۔ ہاں، اسی وجہ تو وزیر داخلہ نے انشاءاللہ پھر اربعین کے بعد پھر انشاءاللہ یہی کاروان ہوگا، یہی ہم ہوں گے، یہی بالکل آغا جان، آپ ہوں گے۔ گورنر کراچی نے بھی معذرت کیا۔ جی ہاں۔ چوہدری طلال بھی، اس نے زائرین سے، تمام زائرین سے معافی بھی مانگا۔ جی ہاں۔ کہ بھائی ہم سیکورٹی اس دفعہ، وہی آپ کا بات ہے آغا جان۔ بالکل، بالکل آغا جان۔ خالی اس سال آپ لوگوں کو سیکورٹی نہیں دے سکتے۔ اربعین میں، ہاں۔ اچھا آغا جان، وہ ہم لوگوں کی بات، وہ نوجوانی والی، وہ بیچ میں رہ گئی آغا صاحب، کہ کوئی ایسا کام آپ نے کسی کو دھوکہ موکا، کسی کو شادی کا آسرا دیا ہو آغا جان، اور شادی نہیں کیا آپ نے؟ جو بات کی ہے، میں نے کسی کو دھوکہ نہیں دیا ہے۔ اچھا۔ لوگ اب بھی میرے اوپر آوازیں دے رہے آغا جان۔ جی، جی۔ کہ آغا جان، آپ مجھ سے شادی کریں، آپ مجھ سے ملیں۔ اچھا۔ میں نے بولا، اپنے جوانی میں ہم نے یہ کام نہیں کیا۔ نہیں کیا۔ تو ابھی ہم کہتے ہیں، آپ ماشاءاللہ دلیر انسان ہیں، شجاعت ہے۔ ہاں۔ ہم آپ سے باتیں سیکھے، آپ کے ساتھ زندگی گزارے۔ صحیح۔ میں نے بولا، اللہ تعالیٰ میرا عمر، میرا فیملی کے اوپر، جو میرا موجودہ گھر والے ہے، میرا عمر اسی کے اوپر رکھے۔ جی۔ ماشاءاللہ، وہ بھی آغا سے زیادہ ہر چیز میں صحیح۔ انسان ہے، ان کا والد، ان کا بھائیوں، ہاں۔ سب۔ صحیح۔ تو ہم پہلے بچپن زندگی اسی سے آج تک 48 سال عمر ہے۔ اچھا۔ بال ہمارا آغا جان دیکھو سفید ہوا ہے۔ نہیں آغا جان، اس کو آپ کلر کریں گے تو 48 نہیں لگیں گے آپ، بلکہ 38، 35 لگیں گے آپ۔ آغا جان، بات یہ ہے نا، ہمارا دل جوان ہے۔ جی ہاں۔ ہم اس کو کالا دل لگائے، ہاں۔ پالش کرائے، نہیں کرائے نا۔ جی ہاں، جی۔ اصل بات یہ ہے کہ دل جوان ہے، ہاں؟ ہاں۔ بات میں وزن ہے، ہاں؟ جب آپ میچنگ کپڑے پہنتے ہو، گلاسز بھی کالے لگائے ہیں آپ نے، مجھے مختلف تو بال بھی کالے کرنے چاہیے آپ کو۔ بلوچستان سے، ہر جگہ سے، جی۔ لوگ واٹس ایپ میں آفریں کر رہے ہیں آپ کو۔ ہاں۔ اچھا۔ اسی علمدار روڈ میں، جی۔ اسی ہزارہ ٹاؤن میں۔ جی، جی۔ آغا جان، بات یہ ہے نا، جی۔ کہ دیکھو، ہمارے جیسا لاکھ سید رضا نام ہے۔ بالکل۔ سرکار بھی معلوم ہے، ہاں۔ غیر سرکار بھی معلوم ہے، ہزارہ قوم بھی معلوم ہے۔ جی، جی۔ پشتون بلوچ بھائی کو بھی معلوم۔ جی ہاں۔ ہر ایک کہتے آغا جان سلام۔ سلام، سلام۔ چھوٹے بڑے سب، ہم عوام الناس کے نوکر ہے، سوشل ورکر ہے۔ بالکل آغا جان۔ کارکن ہے۔ بالکل آغا جان، ہماری طرف سے بھی آپ کو سلام ہے، آپ بڑے دلیر آدمی ہو، تو اللہ آپ کو سلامت رکھے۔ آپ کے ساتھ آغا اللہ آپ کو نظر بد سے بچائے اور چشم بد دور۔ بات کہا کہ چشم بد سے انسان کو چشم بد دور کے۔ یہ عینک بھی آپ کے پر بہت زبردست لگ رہا ہے آغا جان۔ ہاں، تو ماشاءاللہ۔ آپ یقین کریں کہ عورتیں جو بھی گزر رہے ہیں یہاں سے، آپ کی طرف اس کی نظریں ہیں، تو اللہ آپ کو نظر بد سے بچائے۔ دیکھو، سلام دیتے ہیں۔ ہاں، بالکل۔ بہت مہربانی آغا جان، آپ کا بہت شکریہ۔ آپ نے اپنا قیمتی وقت نکالا ہمارے چینل کے لیے، بہت شکریہ۔